سئیں قبلہ سئیں کافی دیر کوں ٻاہر آیا ویٹھے ہن، لہذا لائق احترام بس چند منٹ ݙوجھی ݙیندس، جے توجہ آہے۔ ہک قیدی ہے۔ بس ٻه ٽي جملا مصائب جا، جو علماء جو احترام ڪرڻ اسان جو فرض آهي، ڇو جو هو اسان جا بزرگ به آهن ۽ علماء به آهن، انهن جو علم ۽ معرفت حاصل ڪرڻ اسان جو حق آهي. هڪ قيدي ہے، جیندی قید 14 سال ہے او۔ عزادارو غیور مومنو، اے او قیدی ہے جیندی 14 سال قید وچ ہے۔ نام موسیٰ کاظم ہے، شہر بغداد۔ ہک میݙے مولا دا محب ہا، میݙے مولا نوں ڳولیندا ڳولیندا بغداد چ آیا۔ او محب دا اتھوں گزر تھیا، جیں زندان دے وچ میݙا مولا امام قید ہا۔ جیڑھے رووݨ آئے ہو۔ جیویں جو زندان توں گزر کے اڳے ڳیا میݙا امام۔ معجزے اماماں دیاں تاں ڄاݨدے ہیں نا، دیوار ہی تے کوئی کیا فرق ہے۔ ایوب نالے شخص دل وچ سوچیندا ویندے، میݙا اللہ، میݙا امام شالا مل پوے، اللہ ڄاݨے کتھے ہوسی۔ عزادارو پویوں آواز آئی، ایوب۔ مولا دے محب آکھیا، میں تاں اتھے کہیں دا کوئی سنڄاتل نہیں ہاں، نہ کوئی واقف ہاں، اللہ ڄاݨے میݙے ناں توں کوݨ واقف ہے۔ عزادارو غیور مومنو واپس ولیا، میݙے امام نال ملاقات تھئی۔ بس مختصر پڑھ کے میں اپݨے مقصد تے آ ویساں۔ مولا دا محب آہدے، مولا، ٻہوں مدت دے بعد تہاݙا آواز سݨیا۔ جے زیارت تھی پووے ہا، میݙا نصیب جاڳ پووے ہا۔ مولا جے حکم ݙیوو ہا، مدینے تہاݙے پتراں نوں ݙساں، دھیاں نوں ݙساں، جیڑھیاں دھیاں تہاݙے انتظار وچ روندیاں ودیاں نی۔ عزادارو غیور مومنو، میݙا مولا آہدا ہے، ٻیا کجھ نہ کریں، 25 رجب توں چار مزدور گھن آویں، او پل بغداد تے آ ونڄیں۔ مولا چار مزدور، وجہ کیا ہے، کیڑھی ڳالھ ہے؟ امام آہدے توں مزدور گھن آویں، پتہ لڳ ویسی۔ عزادارو میݙا امام آہدے داروغہ، 14 سالاں دے وچ میں تیں کنوں کجھ نہیں منگیا۔ اڄ میں موسیٰ کاظم آہدا پیاں، میݙی اے زنجیر لہا۔ جیڑھے امام لفظ آکھین، جیڑھے اوں لفظ آکھین، توجہ۔ میݙی زنجیر لہا، اڄ میں موسیٰ کاظم وطن مدینے اپݨے گھر ویساں۔ خدام ݙیکھیا تے 14 سالاں وچ کݙاں وی ایہا درخواست نہیں کیتی، کیا تیݙا بھی کوئی گھر ہے؟ میکوں حکم کوئی نہیں۔ ہارون رشید قبلہ اوں ٹائم the وقت دا بادشاہ، اوں آکھیا میکوں کوئی طاقت نہیں۔ میݙا مولا آہدے میں کوئی تیݙے حاکم دا قیدی ہاں؟ میں تاں اوندی رضا دا قیدی آں۔ عزادارو، موعظے امامت دے نال ایمان دے زنجیر زمین تے آئے۔ موعظے امامت دے نال 14 سال دا قیدی، 14 سال دے بعد مدینے اپݨے گھر آیا۔ دروازے تے آ کے دک الباب کیتی، اندروں آواز آئی، کوݨ اے؟ میں، اے موسیٰ۔